السلام عليكم ومرحبا بكم في قناتنا فرصة للنجاح. Bienvenue à notre chaîne Opportunité pour réussir. من أجل دعمنا المرجو الضغط على زر إعجاب للفيديو ثم الاشتراك في القناة وتفعيل الجرس باش دائما يوصلكم الجديد ديالنا إن شاء الله. إن شاء الله في هذا الفيديو هذا غادي نشوفوا درس من دروس مستوى الخامس ابتدائي نيفو سي ام 2 من كتاب كوكليكو. هذا الدرس هذا غادي يكون ديال الغرامير، غادي نشوفوا فيه لي برونون ديمونستراتيف. إذا قبل ما نبداو بالنسبة لهذا الدرس هذا ديال الغرامير ديالنا قلنا ديال سي ام 2 من كتاب كوكليكو هو لي برونون ديمونستراتيف. قبل ما نبداو قلنا غادي نشوفوا داك افون دو كومونسي، غادي نحاولوا نقراو داك لا فراز ونحاولوا نجاوبوا على لا كيسيون. قالك il y a plusieurs espèces d'ours mais cette espèce l'ours blanc est en voie de disparition. السؤال qu'est-ce que c'est, est-il masculin ou féminin, pourquoi. اذا عندنا تما كما تشوفوا مي cette espèce. cette شنو هي cette بعدا؟ cette قلنا c'est un adjectif démonstratif. كنقولوا ليه adjectif démonstratif ولا كنقولوا ليه déterminant démonstratif، يعني اللي قلنا راه صحيح. c'est un adjectif démonstratif féminin singulier، يعني تنستعملوه مع الفيمينين singulier. il est féminin singulier parce qu'elle se rapporte à espèce، حيت espèce حتى هي féminin singulier. داكشي علاش درنا set درناها féminin singulier حيت هي تتمشي مع لو نون اللي غاديه معاه. اذا داكشي علاش درنا set درناها féminin singulier. نمشيو لجوبسيرف اي جيلابور. كنا هادوك شفنا لي ديتيرمينون ديمونستراتيف ولا لي زادجيكتيف ديمونستراتيف، دابا غادي نشوفو لي برونون ديمونستراتيف. اذا في جوبسيرف اي جيلابور نحاولو نقرا. Papa, pourquoi tous ces rhinocéros sont-ils aux eaux et sont mieux en liberté dans la nature? Tu as raison, mais dans la nature, ils sont en danger. On les chasse pour leurs cornes. Celui qui nous regarde est un rhinocéros blanc. À ton avis, quel animal est le plus fort? Celui-ci, le blanc, ou celui-là, là-bas qui est noir? Celui-ci, le blanc. Exact, le rhinocéros blanc est plus gros, plus puissant que le noir. إذا كما شفتوا تما عندنا استعملنا واحد سلوي وسلويسي وسلويلا وسو. إذا هادو علاش استعملناهم؟ هادو هما لي برونون ديمونستراتيف. غادي نشوفو شنو تيعوضو لينا. بالنسبة للسؤال الأول قال كيل نون غومبلاس سلوي. سلوي اللي هضرنا عليها في deuxième phrase قلنا tu as raison on les chasse. celui qui nous regarde. إذا celui وعندنا celui-ci و celui-là. إذا بالنسبة للسلوي قال ليه celui remplace rhinocéros blanc. تيهضر ليه كي نو روغارد، يعني هذا اللي تيشوف فينا c'est un rhinocéros blanc. إذا remplace un rhinocéros blanc. و celui-ci هو لو بلون. قال ليه celui-ci le blanc ها هو celui-ci remplace le blanc و celui-là هو لو noir. إذا السؤال الثاني quelle différence. السؤال الثاني quelle différence constates-tu entre celui-ci و celui-là. إذا شنو الفرق بيناتهم؟ celui-ci هي فاش تيكون قريب لينا و celui-là هي فاش تيكون بعيد. إذا la différence porte sur l'adverbe et sa signification. si souligne la proximité يعني فاش تيكون قريب القرب، و ça l'éloignement فاش تيكون بعيد. إذا فاش نقول شي حاجة قريبة كنقول ليه celui-ci، يعني هاد الغينوسيروس بلون اللي قريب لينا celui-ci، و celui-là هذاك الغينوسيروس نوار اللي هو بعيد منا. إذا نحاولوا ندوزو للجو روتيان. قالك le pronom démonstratif remplace le nom de ce qu'on veut montrer. Ils peuvent remplacer un nom ou un groupe nominal. إذا كما قلنا بأن le pronom démonstratif قالك remplace le nom de ce qu'on veut montrer، يعني تيرمبلاسي لنا un nom. ممكن يعوض لينا un nom ou un groupe nominal بحال celui-ci qui est le plus menacé est le rhinocéros blanc. إذا celui عوضت لينا le rhinocéros blanc. Ou un infinitif ou un groupe verbal. Tuer les animaux pour leurs cornes, c'est stupide. إذا ها tuer les animaux pour leurs cornes عوضناها بداك سو اللي تلاقات لينا مع EST وحذفنا داك او ودرنا apostrophe. وعندنا une partie de phrase. Les rhinocéros vont disparaître. Ça inquiète les autorités africaines. يعني les rhinocéros vont disparaître. Les rhinocéros vont disparaître. هاد لا phrase هادي عوضناها بسا. ça inquiète les autorités africaines. إذا بالنسبة لهاد لي برونون ديمونستراتيف بالنسبة للماسكولين سينغوليي ممكن نستعملو celui
ممكن نستعملو celui ci إلا كان قريب لينا، celui là إلا كان بعيد. وبالنسبة للماسكولين بلوريال إلا كان عندنا البلوريال تنستعملو ceux و ceux-ci إلا كانوا قرابين و ceux-là إلا كانوا بعادين. وبالنسبة للفيمينين تنستعملو celle و celle-ci إلا كانت قريبة و celle-là إلا كانت بعيدة. وبالنسبة للفيمينين بلوريال تنستعملو celle وسيل إلا كانوا قرابات وسيلا إلا كانوا بعادات. وبالنسبة لسو هادو سون دي نوتر يعني تنستعملوهم فاش ما تيكونش عارفين واش ماسكولين ولا فيمينا ولا. إذا تنستعملو سو ولا سي أبوستروف فاش يكون تتلقى لنا مع واحد الفوايال، ولا سوسي و سولا اللي ممكن نديرو سا. إذا سولا ولا سا. إذا ندوزو ليكزارسيس نيميرو 1. قالك سوليني لي برونون ديمونستراتيف. إذا نبداو نسطرو على لي برونون ديمونستراتيف. Cela, cela fait longtemps que la chasse aux éléphants est interdite, mais on continue de massacrer les éléphants pour leur défense. Regardez, celle-ci vient du Kenya, celle-là, celle-là, de Côte d'Ivoire. Mais les vrais responsables de ces massacres, ce ne sont pas les chasseurs, ce sont ce sont, ce sont ceux qui leur achètent les défenses. إذا أنا نسيت لكم واحد هذاك اللي ورا ce sont ceux. إذا داك راه نسيت ما سطرتش عليها، خاصكم تسطروا عليها راه نسيتها. اللي جات من بعد احنا سطرت عليها ce sont ceux. إذا داك حتى هي خاصكم تسطروا عليها. بالنسبة للتمرين الثاني قالك indique le ou les mots que les pronoms démonstratifs remplacent. إذا غادي نشوفو داك les pronoms démonstratifs شنو تيعوضو لنا. À ton avis, quelle gazelle est la plus belle? Celle-ci ou celle-là. إذا celle-ci شنو تتعوض لينا و celle-là شنو تتعوض لينا. إذا celle-ci عوضت لينا la gazelle qui est proche اللي قريبة، و celle-là هي la gazelle qui est plus loin. Pour moi, c'est celle qui est blanche et marron. Et pour toi? Pour moi, c'est celle شنو عوضت لينا celle, la gazelle blanche et marron. Et pour toi, toutes ces gazelles sont magnifiques, mais je préfère celles qui ont de longues cornes. Donc celle شنو عوضت لينا les gazelles aux longues cornes. donc gazelle les gazelles نسيت ليها واحد اس، les gazelles تكتبوها avec s. إذا les gazelles aux longues cornes. إذا هذا هو التمرين الثاني ديالنا. ندوزو دابا للتمرين الثالث. get complete avec le bon pronom démonstratif. غنكملو بواحد pronom démonstratif. Tous ces singes ne sont pas menacés. Ceux-ci sont des gorilles. Ils vont peut-être disparaître. Ceux-là sont des chimpanzés. Heureusement, il y en a encore beaucoup. Ceux-là que tu vois là-bas sont des mâles et celles-ci sont des femelles. إذا هذا هو التمرين ديالنا الثالث. حاولنا نكملو داك لو فيد اللي عندنا تما ب لي برونون ديمونستراتيف من عندنا. إذا نتمنى تكونوا فهمتوا هذا الدرس هذا ديال لي برونون ديمونستراتيف. نتمنى لكم التوفيق. شكرا لكم، شكرا لكل متابعينا الأوفياء. لا تبخلوا علينا متابعي قناتنا بلو بارطاج ديال لا فيديو إلا عجبكم أكيد. اللي عنده شي سؤال ولا استفسار ولا بغى شي درس جديد من الدروس اللي تنقدمو في القناة، ما عليه إلا يتواصل معنا عبر صفحتنا على الفيسبوك، غادي تلقاو لو لين ديالها بلا بوت ديسكريبسيون، ولا ممكن تخليو لينا غير كومونتير. إلى هنا أستودعكم الله، وإلى درس جديد وفيديو جديد إن شاء الله. إلى اللقاء.